سلام كمية سنحو فتوات تخاتلتنا ببزلخمو سلام كونو لكم نتمنخو أنا لو مريض ما بتاع مزارب زلو أبو ودبات بعسن حسبن قالوا تأكدست زبحار بوتاتات نا إيرترا منجستي سرعة مكالخل مسائلات تغييلو خمزلو يو ناتا جلس أزركب زلو زعبا زدما بحادو بخيرنا كنرينا كابتو مصال ما جنرالات نا إيرترا نا تجرين أب مقالة تراخيبو بزبحال زلو بزعبو حدعوي حبريتا انداو تيزركب زلو بزعبا زون بحادو خيرنا كنرينا كابتو مصال لما أول سيد دمان هزب تجرا يغريتا حتيتلو بزعبا زون بحادو خيرنا كنرينا كم بدما نزيومون كارت مساسول حسوتات يزلكم ما تيلقوا كسامو دات هز فيديو حابيلكم تصنحوا شمو فتوات تخاتاتنا قدامي بلينا دما هايت تدري دما صمدون نقبر زلنا تግራይ ከይተዕሰው ኤርትራውን ከይተወረር ኢና ከምኡውን ኤርትራ ድማ ናብ ትግራይ ዝተፈላልዩ መሰረታዊ ነገራት ከተቱ ኣለዋ ክብል ሃይለ ሓደ ሓበሬታ ኣሕሊፈሎ ብዛዕባ እዚ ድማ ሓንቲ ቪድዮ ሂዘልኩም መጽ የለኹ እስኪ ነዛ ቪድዮ እዚኣ ድማ ላይክ ምግባር እንጀምራ صمدون نقبر زلنا እኮ ትግራይ ከይትዕፈን ኮይ ኤርትራውን ከይተወረር ትግራይውን ከይተخبب ከይትዕፈን ኦኬ ነዳዲ ዓጽይ ያለው ኢሉ ነዳዲ ዘይብላ ሕክምና ጣብያታት سأن نداركم تعنتوا يزولكوا تعاطين حقايمون تطويلهم دار عيو هزو خي ودا خي موت كوي كالي كوي ولن نغاتو يناهم نقبر صمد نقبر نمنتاي هاجرنا زولنا يا زعمنا يا نداد سلز خلكلتنا نداد طرح غاتو يكون نزدل انا زدل يخدقس حزي انا خون زدل انا انت زغون زغورو كومو غيرهم تعفينهم ورق تبهال سافاير تبهال قروتن انغارن زبهال سليط زبهال زخوني يخون كاب تግራይ ናብ ኢትዮጵያ ንኸይኸድ ናይ መጀመርያ ዝእግዶንሲ ካብ ትግራይ ናብ ኢትዮጵያ ዝኸይድ ዋላ ሓንቲ ክህል ይውልን እተን በሃገር ደረጃ ግብር ዝኸፍላ ዓበይቲ ትካላቱን ዳውን ግሬድ ገይረ ዳውን ግሬድ ይግበራ ብናይ ትግራይ ብናይ ክልል ስታንዳርድ ይኾና ኣብ ትግራይ ኢንቨስትመንት ሊሚቱ እዚ እዩ ኢለ ይቕምጥ ተንዝነበራውን ትሕት ክብላ ይገብር ኣኸለ ናብ ኢትዮጵያ ዝኽፈል ምንም ዓይነት ግብሪ ከይህሉ መገበርክዎ እዚ ይኾን ዘለዎ ወርቅና ናብ ኢትዮጵያ ኸደ ይብሉን ገንዘብ ናይ ትግራዋይት ባህልና ኦትከደ ይብላን ኣብ ትግራይ ኢንቨስት ዝገበሩ ብናይ ትግራይ ስታንዳርድ ይኾኑ ብናይ ትግራይ ደረጃ ይኾኑ ነዳዲ በባፅዕቲ እቱ ምሩፅ ዘርኢ በባፅዕቲ እቱ ዘመናዊ ድኹዒ በባፅዕቲ እቱ ነጋዶውን ነጋዶ ትግራይ ባኣገይሮም ንኽኣቱ ንኽወፁ ትገብር ፍጹም ንድሕሪት ዘይምለስ ንጽባሕ ንድሕሪት ዘይምለስ ዓይነት ከይዲ ትጅምር እዚኣ ክትኮን ዘለዋ ክግበር ዘለዎ ሕዝን እሲ ኣነ ንሱ ጥራሕ እውን ኣይኮነን ትዝኣቱን ዝወፅን ጥራሕ ከይመስለኩም እንተተዓፊንካ መውፅን ምእተውን ክትደሊ ንቡር እዩ ንሱ ጥራሕ ግን እንተይኮነ ኣነ ባጤራ ናይ ኤርትራ ክሰርሕ ግበርዎ ባጤራ ናይ ሱዳን ክሰርሕ ግበርዎ ናይ ጎረባብቲ ዓድታት ናይ ኢትዮጵያ እውን ይስራሕ ናይ ካልኦት እውን ይስራሕ ስለዚ ብዝሕሸና ንሰርሕ كابتن مصال دما إيرميس دما بزعبا جنرالات إيرتران تجراين عم مغلة تراخيب مزبحال زلو بزعبو إيرميس حد حاوريتا اندا كافليزر كابزلو اسكي سميني المدس جنرالات ناي إيرتران ناي تجراين عم مغلة بحانساب كوفيلوم زتيوم مستبهالة عبارات كيلو ود بشاشا كوغور جميرو زبل زينا يسمعالو اسكن ዛ ዜና እዚ አንስማያ ኤርትራ ናይ ትግራይ ወታደራዊ አዛዦች በአካል ተገናኝተው መምከራቸውና የአብይ አህመድ መንግስት ያወጀባቸውን ጦርነት በማስመልከት መወያየታቸውን አፍሪካን ኢንተለጀንስ በዘገባው አመልክቷል። ከጥቂት ሳምንታት በፊት ወደ ትግራይ የሄዱት ፈረንሳይ ወታደራዊ አታሸም ወደ አዲስ አበባ ከተመለሱ በኋላ የተነበበው የፈረንሳዊ ሚዲያ ዘገባም ጀነራል ኢዮብ ፍሳዬ ከኤርትራም ጀነራል ፍሳሐ ኪዳኑ ደግሞ ከትግራይ በመቀለ ተገናኝተው መወያየታቸውን አስፍሯል። ምባርከም ሰማዕኩም ወይ ኣብዚ እዋን እዚ መንግስቲ ፌደራል ብሰንኪ ምስ ኣምሓራ ምስ ትግራይ ምስ ኤርትራ ዘለዎ ዘይምስምማዕ ምክንያት እዞም ሰለስተ ማለት ኣምሓራ ትግራይ ኤርትራ ብሓንሳብ ፀሚዶም ንዕኡ ከጥቅዕዎ ተዳልዮም ከም ዘለዉ ብፍላይ ከዓ መንግስቲ ኤርትራ ምስ ፋኖ ኣብ ኣዝዩ ጽቡቕ ዝኾነ ዝለዓለ ናይ ፖለቲካዊን ናይ ጽምዶ ኣካይዳን ይኸዱ ከም ዘለዉ እዩ እቲ ምንጭ ሓቢሩ ዝበሃል ዘሎ ብፍላይ ድማ ጀነራል ናይ ኤርትራ ኣብ መቐለ ምስቶም ኣብ ትግራይ ዘለዉ ጀነራላት ብሓንሳብ ኮፍ ኢሎም ዘትዮም ዝብል ዘረባ ድማ
بطعمي شاقلو تفطيرلو كم زلو يزحبر زلو اذا مخنيات ازي نمنتاي كوينو ارتران تግራይ እንደማ نمنتا ابز وان زي بحنساب كسرها فتينن زبل زربا دما በአበዲስ አበባ ዞሎ ናይ ብልጽግና ናይ ፖለቲካ ውድቀት ዘምጽኦ ከም ዝኾነ እዩ ትምንጭ ዝሕበር ዘሎ ኣነ ንዓይ ካብ በበይንኻ ምጥፋ በሐንሳብ ሓባራው ጸላእኻ ምጥፋ ጽቡቅ ይዝብል ዝሐሳብ ኣለኒ ነገር ግን ኣብዚ ሰዓት እዚ ዝኸይድ ዘሎ ጽምዶ መወዳእቱ እንታይ ክወልድ እዩ መወዳእቱ እንታይ ከም ጻልና እዩ ገለ ነገር ከሪኡና ይደሊ ናይ በሐቂ ምክንያቱ ሓባራው ጸላኢ ስለዘለካ ጥራይ ንግዚኡ ተጻሚርካ እንደገና ኻናፍት ዝነበረካ ባእስ ትምለስ ተኾንካ ናይ ውድቀት ኩሉ ውድቀት ከይከውን ምእንትን مرحنت نا إيرتران نا تجراين نزه حزب عندنا ناب زي ملس كبير تخيل خيط أتوه حدا راكب لكم دللي كابزو مصال دما غور فايد ما بخلكي وغنات بإيرتران تجراين حدش كوميتي تتعيشو يكمون صمدا دما نا وتعدراوي تسجيرو نسبة تجراي دما أب كربا جزي حدا زحقوس بالسرعة اللو كبل غور فاي حدا ملختي عن محل علي فلو اسكي سمينين منس بخلتي وغن كوميتي تتعيشل بإيرتراون بتجراون هذا مسام حرام سعفارون حواسوا له دحرت كوميتي سرح خفف الغيرو أميديا قدات أملا على الموداون قدات أفترايت ما صمدو نخيس صح عزقو برزلو شرحتات نايم مكان نملكوتو كوميتات تتعيشم سنة تداليل اللي سرح له أزيزو لكم زلخو ب سناي توقسن نسرح زلنا تقارن نايم حران ناي إرتران تولرت مالته إمبر جزياو محدار تجراي مس منجس إرتران تاي يقبر اللزل بمنجس تزن الجريز حش نقوم نقول فلا حوحاتن إذا جنبار بعلم تمودوا تاي سحلو نقوم يزملكت سراوي تجراي نسراوي تكاد تاي يقبر له نقوم يزملكت عين فلتان نحلاقن تاراسو إلا سويلات أول كشغل نازل لنا تسبو ميانا النار تسبو نقدد النار حقي حاش نازي احنا متخلنا كوجبانا قرشوتينا سون سلام مسرح بهيمانه يصدق ببحل يمغوس بعالم حق خا يشلم يو سلازي نسلام زسرح زلتي نص اغلغالتنا نوقع زلنا زغلكم كلخ كن منግስት ትግራይ ተዘይድግፎ ዝምልከታ አካል ተዘይድግፎ ግን نحن سئلنا نهز تجراي زود أنت زخون نحجز ساعة أنت زخون نحن يفكر لنا مالت جنا يكون ترديكم خون يزلكم زلهم وعلى بريطانيا الله تحجب من قصة سرعة الله نو بستخدله أما عالتنا إيوان بزملك تأكل تزنجر 100% القصة يا أخوين الزاروجن صمدا نهز تجراي كابوز حفتنا خدحين صلاة النسيو فتاو خبز حيو كباخ فنسحيو ناب وتدراون قطاون كل مدى يركباتون عويو نستقراي أقرأ جزء حقوس بالسرعة كله إلى إزار أو نعقب أو زخ زاروس لزيد اللي كم زموصال دما ستالين دما مسا أول سيز قبر زرب أول سيد دما نهزب تقرأ يغيتها عند عادة يزركب زلو اسكي يسمينين ملف هذا كلير تقبر لك والقايت مالت عب تحت وراري تزلو جزءات تقرأ أيو أهودير زم حدرو دمك أزودو زم حدرو أبي حمد زم حدرو أيو كأول قايت تفناقيلهم أو السودان زلوا تجارو يقوم هوست غيركم أو كسلا خيدهم فوق تبتين زول لزبي أو زول تتقرأ وايد مالت أو زلوا كم معرفة تقرأ تفناقيل خدم بر كم مقالة خاب عدوى تفناقيل زلوا السودان زلوا كأول قايت بعد معرفة تقرأ بعد ساعة أول قايت الوا إحنا معرفة تقرأ نقوله كأو تفناقيل خدم تقرأ وايد زلوا في أفتح ندري أو تيجي ما كأول قايت يمسك مالت زي تفناقيل تبع الجزء تبع الجزء أي بحال مودعته من مخانو شعوب كما يجروا زي تردأكم والكات أي أنا أول قايت توكل مثلا لكاس أول قايت تستقرأوا زبال فناقلهم قتيلهم أسديدهم وخمس لو كما يجركم consider زي جبركم وهو يتحطوا أكلير غير بحث نقرأك اللي طريقة عطلوا إلى شجر ضلوا عيقونا أدخل طني عيشل تننيو أبطان درخي تلاليني بتدرينيا تلاليني أما درخ مسيبة أما حرينيات خساري غير ما أبكر من هذي مايكروفون من تلك أنا حورت تبدل لي خاجرتها ثم نقعي كونه
كبز مطلما أو ودبات بازين عسبن أو قالوا تقدس بحالو بوتاتات منجست إيرترا دما سرعة مكالا خلي مسايل تخيل لا تبعري زر كبد له بزعبا دما حاد حابريتا حيت الكمات اللخو تسكينا بتحبرتا كحفكم كلتي ودباتنا إيرترا باجعن عسبن كمون أبقالوت أقدس زبحالو بوتاتاتنا إيرترا منجست إيرترا سرعة مكالا خلي مسايلن كمون إلكترونيكاوي مجناتني مسايلاتن تخيل يركب كنزلو حبريتاتات وجه يركبالو بفلاي أكلتي مودبات باجعن عسبن تتخيل يركب زلو كم زعينت زبناوي سرعة مكالخل مسايلن متصناصني إلكترونيكاوي كال نغراتن حدا كابتي منግስቲ ኤርትራ ዓሚሞ ዝርከብ ዘሎ ዓበይቲ ጉዳያት ምስ ጉዳይ ጸጥታ ዝተተሓዘ ምዃኖም ሓበሬታታትን ሃብ ዝርከብ ዘሎ ብልጽግና ብተረጋጋሚ እዋን ኤርትራ ካብ ቤላሩስ ካብ ሩስያ ካብ ቻይና ካብ ካልኦት ሃገራት ዕጥቅና ጦራትን ተወቱላ ዝብል ኣውያት ክፍኑ ንከታተሎን ክንዕዘቦን ቀኒና ኢና ብዓብዩ ናይ ቱርኪ ብመርከብ ዝመጸትወን ምስ ድሮናት ዘፍሪ ናይ ቱርክ ትካል ልክዕ ካብ ተበጊሳ ወደ ባጽዕ ከም ዝተጸግዐትን ኤርትራ ዘበናውያን ዝበሃላ ድሮናት ናይ ቱርኪ ከም ዝተረከበትን ኣብዚ ዝሓለፈ 3-4 መዓልታት ሓደ ካብቲ ዓብላሊ ኮይኑ ዝርከብ ዝነበረ ዜናታት እዩ እዞም ክልቲኦም ወደባት ናይ ኤርትራ ንምንታይ እዩ መንግስቲ ኤርትራ ኣብዚ ሕጂ እዋን ከምዚ ዓይነት ኣገደስቲ ነገራት ክዕጥቆም ክኢሉ እንተዳኢልና ብዘይካቲ ብወገን ስርዓት ብልጽግና ዝግበር ዕቡድ ምንቅስቓስ ምስ ጉዳይ ባሕርን ኣፍ ደገ ባሕርን ዝተተሓዘ እዚ ዘለናዮ ዞባን እዚ ዘለናዮ ዓለማዊ ኩነታትን ሓደ ካብቲ ክንጥንቀቐሉ ዘለና ነገራት እዩ ኣብ ኤርትራ ኣብ ጥቓ ማያት ቀይሕ ባሕሪ ከም ዘላ መጠን ዕጡቓት ሕቱና የመን ኣብ ጎረቤትና ሃልዮም ነቲ ማያት ቀይሕ ባሕሪ ዝግበር ዝተፈላለየ ንግዳዊ ምንቅስቓስ ይርብሹን ይህውኽን ካብ ሃለው ኤርትራ ኣብ ወደባታን ኣብ ማያትን ጸጥታዊ ኩነታታ ክተውሕስን ከተረጋግፅን እቲ ዝለዓለ መንገድታት እዩ ብፍላይ ኣብ 21 ክፍለ ዘመን ብድሮንን ካልእ ነገራትን ተጠቂምካ ኣገዳሲ ትሕተ ቅርፂ ምዕናው ኣብ ሃገር እቲ ኣገዳሲ ዝበሃል መሳለጥያ ምዕናው ከም ስትራቴጂ ተታሒዙ ዝስራሓሉ ዘሎ ጉዳያት ምዃኑ እዛ ኣብ ማእከላይ ምብራቕ ተኸሲቱ ዝርከብ ዘሎ ኩነታት ንከታተሎን ንዕዘቦን ኣለና ሽሞፍቱ ወተኸታተልትና ንልምዓት ንብረና ሓበሬታ ነዚ ይመስል ነይሩ ክሳብ ቀጻሊ ብሓድሽ ቪድዮ ንራኸብ ግን ቪድዮ ምታኹም ላይክ ምባል ከይትርስዑ ሰናይ ግዜ